السلام علیکم، میں الطاف لطف، میں یوٹیوب چینل بھکر دے واسی۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ولا شروع کرینے ویڈیو۔ اے ہن کبوتر۔ چپڑے کبوتر ہن، اݙݨ والے نہیں۔ ہک عام جیویں جوڑیاں بݨیندے تے کبوتر لڑیندے ہک ٻئے نال، اے لڑائی والے کبوتر۔ اے اݙݨ والے کائے نہیں۔ بکھیاں ٻیٹھیاں ہیں، میں پکاٹ آندا ہے۔ وسیم اوئے، انہاں دا کوئی جگاڑ لا، اے ویندیاں نہیں تاں۔ اے ٻکریاں، اے ایندا چھوٹا پھل ہے۔ تے اے ساݙا پٹھورا۔ اے بندے آہدن بھئی قد کونا کریسی۔ تساں سب کوں لازمی ݙسیسو بھئی پٹھورا قد کریسی یا کونا کریسی۔ اے ہیندا چھوٹا جیہاں پھل اس ٻکری دا۔ اے تاں مزے دی پینگھ ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ٹٹی نہ تے سدھی ٹھا ٹھا تھلے۔ اے تاں مزے دے جھوٹے آلے دا۔ او معصومہ کتھے ڳئی ہے؟ ٻاہر ڳئی ہے۔ او کھوواں جھوٹے تھے۔ پتہ ہے۔ مٹھی مولی ہے، مزے دی۔ مولیاں دیاں پتریاں تے لوݨ۔ تلاء توں بھرینے ہݨ ڈرمی پاݨی دی، تہاکوں ماحول ݙکھینے۔ کیوں نہ میں کہ ڈرمی وچ ݙݨا ݙیواں۔ لے لے، ناشتہ کرنے تو سب بسم اللہ۔ منہ کرو ݙیواں تیݙے منہ وچ۔ جو مولی۔ بہت مزے دا سالن ہے۔ کہ ہتھ منہ دھونے؟ دھو دے ہتھ منہ۔ گرمیاں کی کرینی؟ ہیں؟ ہتھ منہ دھو یار۔ دھو دے ہتھ منہ۔ ہتھ منہ دھو دے۔ ماں، پاݨی، بھانگ پاݨی ہے۔ تتا پاݨی۔ تتا پاݨی، تتا پاݨی۔ ہاں۔ کے؟ کنے مائی؟ پی دے۔ ٹھیک ہے۔ تے فائنل اتھاں تھی ڳئی اݙے دی تیاری۔ تے میں چڑھا وینداں اپݨے موٹر سائیکل تے، تے تہاکوں چل کے اݙے دا ماحول وکھینے انشاءاللہ۔ ساری کݨک ہے، چیک کرو، ماشاءاللہ، خوبصورت کݨک۔ پچھوں اتنی دھدڑ ہے بھائی، لیہ تے اتنی وی دھدڑ ہے نا، بہت زیادہ دھدڑ ہے لیہ۔ بندہ پورا ویندا لیہ تے دھدڑ نال۔ تے اے ہے ساری کݨک ہے، ساری تقریباً ہے۔ چیک کرو کتنی زبردست کݨک، کتنا پیاری ماحول ہے پی سائیڈ تے۔ یار تاں ݙٹھا ہوسی، بعض اوقات بھئی گرمیاں دے وچ دھوڑ مٹی ہوندی ہے، تے ساݙے کول وی موسم ہے کہ ہݨ سردیاں دے وچ وی اتنی مٹی دھوڑ ہوندی ہے کہ تہاکوں میں ݙکھائنا، چیک کرینا۔ ݙیکھو پچھاں کتنی دھوڑ ہے، کتنی دھوڑ ہے، کوئی سمجھ نہیں آندی۔ اے حالانکہ سردیاں دا موسم ہے، سردیاں چ اتنی دھوڑ کتھائیں وی نہیں ہوندی۔ اصل اس علاقے دی مٹی وی اتنی ہے کہ اے تقریباً کھاد دے پاس بڈل، یعنی کہ سائیڈ ساری کھاد ہے۔ اے کھاد ہے تے بڈلی دے اتے ہل بلیڈ مار کے تے بعد جلے رستہ بݨے تاں بعد او ساری اس وجہ نال دھدڑ تھی ڳئی۔ تے دھدڑ اتنی زیادہ تھی ڳئی کہ بہت زیادہ، بندہ موٹر سائیکل تے آوے، کوئی کار آ ونڄے، ٹریکٹر آ ونڄے، تو بہت ساری دھدڑ تھی ویندی ہے۔ تے ایں سائیڈ تے وݙا روڈ ہے، تے اے روڈ دی پل ہے، تاں سامݨے ݙیہدے پئے ہو کہ بندے ٻال ودے سکول والے پیدل کھڑے ٹردے۔ تے اے پل ݙیکھ گھنو، اے پل تقریباً ہک ݙو سال تھی ڳئے بݨے پل کوں۔ اے 2 سالاں دی بݨی ہوئی ہے پل، چیک کر۔ تے اساں ہݨ آ ڳئے ہیں تونسے موڑ تے۔ اے تونسہ روڈ تے، اے تونسہ۔